نحمده ونصلي على رسوله الكريم۔ میرے بھائیو، دوستو، بزرگو، دنیا اور آخرت کی کامیابی اللہ پاک نے دین وچ رکھی ہے۔ دین ساݙی، تہاݙی، بلکہ سارے عالم انسان دی زندگی وچ کیویں آسی، ایندی خاطر محنت ہے۔ دین دی بنیاد کلمہ ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمے دے لفظی معنی یہ ہے، اللہ کے سوا کوئی عبادت کے لائق نہیں، اور محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اللہ کے رسول ہیں۔ کلمے دا مقصد ہے، اللہ پاک نے سب کجھ ہووݨ دے یقین، اللہ پاک دے حکم تے ارادے دے بغیر ساری مخلوق نے کجھ نہ ہووݨ دے یقین سارے دلیں چ آ ونڄے۔ اور حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے مبارک طریقے تے چل کے ݙوہیں جہاناں دی کامیابی دا یقین، اور حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے مبارک طریقے کے ہٹ کے ݙوہیں جہاناں دی ناکامی دا یقین سارے دلیں چ آ ونڄے۔ کلمے دے اوں تاں ٻہوں سارے فضائل ہن۔ کلمے دی ہک اے وی فضیلت ہے کہ 100 سالہ کافر مشرک جیڑھے اخلاص دے نال ہک دفعہ کلمہ پڑھ گھندے، اوندے پچھلے سارے گناہ معاف کر ݙیندے اللہ پاک۔ ݙوجھی فضیلت اے وی ہے کہ ست زمیناں، ست آسمان ترازو دے ہک پلڑے تے رکھ ݙتا ونڄن، ترازو دے ݙوجھے پلڑے اچ کلمہ شریف والا ٹکڑا رکھ ݙتا ونڄے، کلمہ شریف والا پلڑا بھاری تھی ویسی۔ تہاکوں کلمے دی فضیلت سݨائی سے۔ کلمے دے بعد ہے نماز۔ نماز دی کل انشاءاللہ یا کہیں ٻئے ویلے تہاکوں نماز دی فضیلت ݙسیسوں، سݨیسوں۔ تے ہݨ انشاءاللہ محمد المیر کوں سبق سݨدے آئیں۔ ݙو ݙینہوار اے مصروفیت ہئی، مصروفیت دی وجہ کنے المیر کنے سبق نسے سݨ سڳے۔ تے ہݨ انشاءاللہ محمد المیر کنے سبق سݨدے آئیں۔ ولا محمد المیر کوں اڳوں ہی سبق ݙیسوں۔ اڳوں پڑھ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف، با، تا، ثا، جیم، حا، خا، دال۔ محمد المیر خان سبق سݨائی ٻیٹھے۔ ہݨ انشاءاللہ محمد المیر کوں اڳلا سبق ݙیندے پئے ہیں۔ ابو پڑھ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. زا۔ زا۔ سین۔ سین۔ شین۔ شین۔ صاد۔ صاد۔ ضاد۔ ضاد۔ طا۔ طا۔ ذا۔ ذا۔ عین۔ عین۔ غین۔ غین۔ فا۔ فا۔ محمد المیر کوں اڳلا سبق ݙے ݙتے سے۔ ہݨ انشاءاللہ المیر خان کنے اڳلا سبق سݨسوں ولا۔ تے ہݨ محمد المیر خان مسجد دے داخل تھیوݨ دی دعا سݨیسی۔ ابو سݨا۔ اللهم افتح لي أبواب رحمتك۔ ماشاءاللہ، المیر احمد مسجد دے داخل تھیوݨ دی دعا سݨائی ٻیٹھے۔ ولا انشاءاللہ المیر کنے مسجد دے نکلݨ دی دعا سݨسوں۔ دوستو، محبتاں ونڈیسو۔ امید کرنا تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ تہاکوں اے ویڈیو پسند آئی ہووے تاں ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو، یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ یوٹیوب جیڑھا میرا چینل ہے المیر احمد دے ناں تے، اونکوں سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ وت ملسوں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔